باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم المکین الامین الرؤوف الرحیم۔ سبحان۔ بعذرم دم بر درد پر خطا، کریما ببخشائے بر حال ما، خلاصی بخواہم شب و روزہا، کہ ہستم اسیر کمند ہوا۔ نسیما جانب بطحا گذر کن، نسیما جانب بطحا، اے ہوا اگر تیری مدینے چوں تیرا گزر تھی پوے، نسیما جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ حمد و ثنا دے بعد نہایت قابل صد احترام نیک سامعین و عابدین و حاضرین، مالک الملک جل شانہ دی مہربانی دے نال اڄ اساں ایں مقام دے اتے اللہ دا قرآن سݨݨ آئے ٻیٹھے ہیں، نبی دا فرمان سݨݨ آئے ٻیٹھے ہیں۔ اے ڳالھ ولا یاد ݙیواواں چا، اڄ اساں اللہ دا قرآن سݨݨ آئے ٻیٹھے ہیں، نبی دا فرمان سݨݨ آئے ٻیٹھے ہیں۔ اور ہک ڳالھ ٻی وی کراں چا، امام محمد غزالی دا جلے آخری ٹائم ہے نا، تے مریدیں تے شاگردیں تے خلیفے پچھے، سوہݨا، کوئی ساری زندگی دا نچوڑ، پوری زندگی دا کوئی مجرب، ایہو جیہاں ساکوں نکتہ سمجھاؤ ہا چا، جیں نال ساری زندگی اچھی بݨ پوے ہا۔ آپ امام محمد غزالی رحمۃ اللہ علیہ آخری ٹائم فرمائے، اپݨے اعمال دے اندر اخلاص قائم رکھائے۔ سبحان اللہ۔ سبحان۔ پھر ولا ݙیواں چا۔ سبحان اللہ۔ اپݨے اعمال دے اندر، ایمان دے اندر، کلمے دے اندر، نماز دے اندر، ہمساگیری دے اندر، رشتہ داری دے اندر، برادری دے اندر، اللہ نال معاملات، مخلوق نال معاملات، اپݨے نال معاملات، اپݨے جھڳے تے کنبے نال معاملات۔ سمجھدے ٻیٹھے وے؟ سبحان اللہ۔ اخلاص دا کیا معنی ہے؟ اخلاص دی تفصیل the time نہیں میرے کول، 5-7 منٹ سارے ہن۔ اخلاص دی تفصیل the time ایہی وے کہ جیویں کھیر وچوں مکھݨ ہے، ایویں تیرے عمل، تیرا ایمان خالص ہووے۔ اے وچ ملاوٹ تے گند بلا۔ الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ ملاوٹ نہ ہووے، وچ او وی تے وچ اے وی، وچ اے وی تے اے وی، ایں تھی آواں تے اوئیں تھی آواں۔ حاجی پڑھی آواں، جلے والا سا لوگ مبارک ونڄسن، حاجی صاحب السلام علیکم، الحاج۔ ڳل ڳئی سب شے۔ قرآن میں پڑھدا ٻیٹھاں، ناراض نہ تھیوو میری ڳل تے، سبحان اللہ آکھ میں راضی ہاں۔ سبحان۔ او تہاݙی قسمت، نہ آکھ میں راضی ہاں۔ اے ڳل ہے وی جو جی ذرا حساس ہے۔ میں پڑھدا ٻیٹھاں، میݙا مقام اسلام آباد پہنچ ونڄے ہا، ولا اتھاں میں ٹی وی تے آ ونڄاں ہا، ولا میݙا اعلان کرن ہا، اس جامعہ ازہر چوں تازہ تحصیل فارغ ہے۔ میں وݙا عالم سݙیجاں، وݙا قاضی تے وݙا غازی تے وݙا نمازی تے وݙا حاجی تے وݙا حجازی، تے میݙی خیرات فلانے جی 95 دیگ سی، فلانے پکا ݙتی ہے۔ فلانا 1.5 سال دے اندر حافظ تھی ڳیا کھڑے۔ میکوں شہرت ملے ہا، دولت ملی ٻہوں ہوا، فلانا ݙیکھو نعت خواں 2 لکھ روپیہ گھندے، فلانا 5 لکھ روپیہ گھندے، فلانا ریٹرن سر ٹکٹ فلانی آندی پئی ہے۔ فلانا کہ ٻہوں نیک بندہ ہے، وݙا صوفی عشق والا بندہ ہے، وݙی محبت والا بندہ ہی، وݙے ذوق والا بندہ ہی، وݙا قابل زیادہ۔ ݙٹھے وے تسبیح ݙیکھو، شکل ݙیکھو، ݙاڑھی ݙیکھو، پٹکا ݙیکھو، جبہ قبہ سارا نیکوکار۔ اے سارا گند بلا وچ نہ رلا، کھیر کوں کھیر رہݨ ݙے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ اگر اعمال دے اندر اور ایمان دے اندر اخلاص ہویا، سݨو رمضان شاہ کولو، زندگی دا پتہ نہیں۔ اگر ایمان دے اندر، اعمال دے اندر، اللہ دی سنڄاݨ دے اندر، نبی دی پہچان دے اندر، اگر تیری زندگی دے تمام معاملات دے اندر اخلاص ہویا، خالص اوندی رضا، ول انشاءاللہ علی ہجویری دے کٹھے ہوسیں۔ سبحان اللہ۔ معین الدین اجمیری دے کٹھے ہوسیں۔ سبحان اللہ۔ ہند الولی دے نال ہوسیں، مہر علی دے نال ہوسیں، غوث جلی دے نال ہوسیں، میݙے پیر علی دے نال ہوسیں، میݙے نبی دے نال ہوسیں، رب جلی دے نال ہوسیں۔ سبحان اللہ۔ سبحان۔ انشاءاللہ۔ سبحان۔ آیت دا میں ترجمہ کوئی نہیں کیتا جا۔ ترجمے توں پہلے ہک حدیث یاد آ ڳئی۔ سبحان اللہ۔ اور اے ڳالھ یاد رکھائے، رمضان شاہ غلط مشورے ݙیوݨ نہیں آیا ٻیٹھا، گھروں میں نہیں ٹر ڄلدا۔ میݙے رب کوں پتہ میں کیوں ٹر ڄلدا، اے میݙا اللہ ہی ڄاݨدے، پر کوئی پتہ نہیں۔ اے میں نہیں آکھݨ ٻیٹھا، اے گھاٹے دا سودا نہیں میں ݙسݨ آیا ٻیٹھا، اے او نفع دا سودا ہے جو جݙݨ ایویں جیویں جنہیں ایویں کیتے، او خواجہ اللہ بخش پیر پٹھاݨ جا جوان آہدا ٻیٹھا، منگ کیا منگدے؟ سبحان اللہ۔ سبحان۔ آوے کراڑا قرضے گھنݨ والا۔ تو آہدے بکھا ہے، کشے کوئی نہیں سی۔ ونڄ میݙے مصلے دے تلے پیسے پئن، چائی ونڄ۔ جلے تلے چاہدے سی، دنیا دی نہ پئی بہندی۔ فرمایا سا دنیا کوں قدمیں دے تلے رکھے، یار دی محبت کوں تے رکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ گھاٹا نہیں میݙے سامݨے آیا ٻیٹھا، نفع دے سامݨے آیا ٻیٹھا۔ واہ واہ۔ میرا دراز ہو۔ جݙݨ دنیا آڑے آ ونڄے، وچ اڳوں کشے آ ونڄے، وچ رکاوٹ آ ونڄے، ایویں حرام تھی ویندی ہے عبادت، ایویں بندگی حرام تھی ویندی ہے، ایویں نیکی خراب تھی ویندی ہے، ایویں عشق، ذوق، کیف، مستی، وجد، حال ایویں خراب تھی ویندے، جیویں کھیر اچ پیشاب ونڄ پووے۔ اے میݙی ڳالھ یاد رکھائے، کلھے ٻہہ کے گھنڈ کر کے سوچائے ٻیٹھے۔ 4 منٹ سارے رہ ڳئے۔ عمر دراز، عمر دراز۔ دعا کر شالا چارے پار خیر دے۔ آمین۔ تہاݙے وی تے میݙے وی۔ آمین۔ تے جیڑھے دلوں سمجھدے ٻیٹھن، آمین، تے سوہݨا سݨدے ٻیٹھن۔ سبحان۔ انہاں واسطے میݙی پہلی دعا ہے، لیکن میں وانجھ والا بندہ نہیں، میں نبی دا غلام تے نوکر ہوں در دا۔ میݙی دعا سب واسطے۔ ہک شخص آیا میݙے نبی دے سامݨے، حدیث پہلے سݨ، اور آیت دا ترجمہ پیش کرنا۔ اے موضوع میݙا ٻہوں وݙا، جمعے دے مطابق ہی تقریباً گھنٹے ݙیڈھ دا ہی، لیکن میں ایکوں بس منٹ وچ پورا پیا کرنا۔ شخص آیا، وضو والا پاݨی جل تریمدا ودا ہس۔ واہ واہ۔ ایویں سادگی نال سادے کپڑے، ایویں آئے میݙے نبی دی بارگاہ دے اندر، صحابہ دا مجمع لڳا پیا، ایویں آئے، ایویں آندا، ایویں جو آئے نا، حضور فرمائے، او جیں جنتی کوں ݙیکھݨا، ایندے چہرے کوں ݙیکھے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ جیں جنتی ݙیکھݨا ہووے، ایندے چہرے کوں۔ ایندے چہرے کوں ݙیکھے۔ حضور کوں پتہ لڳدا، فلاݨا بہشتی ہے، سبحان اللہ۔ فلاݨا جہنمی۔ سبحان اللہ۔ بخاری شریف لکھیا کھڑے، ہک شخص اٹھی کھڑے، او آکھیا، میݙا ابا کون ہے؟ میݙے نبی نے فرمایا کہ توں صحیح عبداللہ بن حذافہ ہے۔ حالانکہ پتہ ہے، ٻئے ہک بندے پچھا، لوگ میݙے نسب شک ہے، آپ نے فرمایا، توں حلالی نہیں۔ حضور کوں جہنمی دا پتہ لڳدا، حضور فرمایا، فلاݨا جہنمی وے، فلاݨا جنتی وے، حدیث پاک ہے جی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، مٹھی تاں تھئی ہے۔ یار ستاوے جب دی رات، جیلے سوہݨا آپ نہیں لکے یار کوں، بے پردہ دیدار کرا جو۔ سبحان اللہ۔ تو خدا ہی کرنا لکے ٻیٹھے یار کوں۔ واہ واہ۔ جیندی خاطر جہان پیدا کیتے۔ اے جنتی ہے۔ حضور فرمایا، جنتی۔ پکی مار کے بھی علماء، ماشاءاللہ علماء موجود ہیں میرے کول۔ سبحان اللہ۔ سݨدے وے عشرہ مبشرہ۔ واہ واہ واہ۔ اے کدی سوچے وہ عشرہ مبشرہ، اے کون ہن صحابہ چوں؟ بیعت رضوان والے، خلفائے راشدین، اے کدی سوچے بھائی؟ عشرہ مبشرہ، 10 او صحابی جنہیں کوں کملی والے جیندے جنت دی خوشخبری ݙتی ہے۔ ابو بکر انت فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر جنتی، فلاں جنتی، فلاں جنتی۔ 10 صحابہ میݙے نبی نے اے ڳݨ کے سݨائن، معلوم تھیندے اللہ ݙسیندا ڳئے، محمد سݨیندا ڳئے۔ سبحان اللہ۔ سبحان۔ میں عرض کردا پیاں، حضور فرمائے جنتی ہے۔ اے میرے موضوع نال ڳالھ ہے۔ ہک صاحب میں اٹھیا، میں کہ ایندا میں پچھورا کریناں، تحقیق ہے، جیکوں نبی سݨا ݙتے جنتی ہے، ایندا عمل کیا ہے؟ ایندا عمل کیا ہے؟ عمل کیا ہے؟ اتے میں ٹکیا انہاں کولوں، ترائے ڄݨے مہمان تھیا، اوکوں ݙیہدا رہ ڳیا۔ کوئی لمبے چوڑے نفلی کائنا ہن، لمبے چوڑے قیام ہی کوئی نہ ہن، نماز ہی ٹھیک ہے، نفلی ٹھیک ہن، تسبیح ذکر اذکار، جیویں ہک ہوندے عام، ایویں معلوم تھئے۔ میں کہ کوئی خصوصیت والی کوئی شے نظر آوے ہا، جیلے ونڄ پہنچاں، میں کہ ایندی وجہ کیا ہے؟ میں کہ سوہݨا، میکوں ݙسا تیرے بارے حضور فرمائے، اے جنتی ہے، تیرے چ کوئی خاص عمل کوئی ہے؟ روٹین والی تیری عام تے عبادت ہے، لیکن او کیڑھی چیز ہے جیندی وجہ کولوں بی بی آمنہ دا لال آکھے کہ جنتی ہے؟ او آکھیا ہک شے ہے، نمازاں ذکر وغیرہ تو تہاݙی کرن، باقی عام لوگ کرن، لیکن میݙا دل صاف ہے۔ سبحان اللہ۔ بغض کولوں، حسد کولوں، جیویں بابا بلھے شاہ آکھے، پہلے اکھلی صاف بݨاویں۔ پہلے اکھلی صاف بݨاویں، روڑا مٹی دھوڑ ہٹاویں، پھر اکھلی اچ چیݨا پاویں، چھڄ صبر دا رکھیں تیار۔ سبحان اللہ۔ جے میں آیت پڑھی، ٹائم پورا تھی ڳئے۔ آیت پڑھی میں، تریجھا پارہ ہے۔ یار کول ہوئی ہے۔ ڳالھ کیڑھی شے دی ہے؟ ڳالھ اللہ دی محبت دی ہے۔ نبی توں آکھ ݙے، معلوم تھیا زبان رسالت کولوں ساکوں اوندی محبت دی خوشخبری ملدی ہے۔ بے شک، بے شک۔ توں آکھ ݙے، ان کنتم تحبون اللہ، اگر تساں اللہ نال محبت اگر چاہندے وے، فاتبعونی، میں محمد دے قدم تے چل جاؤ۔ سبحان اللہ۔ یہ کیا؟ فاتبعونی دے اندر تاں غیر اللہ ہے۔ تے محبت گݨے اللہ دی، متلاشی اللہ دے، محبت گݨے اللہ دی، تے ول چلݨے نبی دے قدم تے۔ اللہ فرمائے، ہاں، ہاں، میں ہر کہیں کوں نہیں ملدا، میں ٻیا کہیں کوں نہیں ملدا، میں اوں کوں ملدا جیڑھا یار دے قدم تے چل کے آوے۔ سبحان اللہ۔ یحببکم اللہ، اللہ تہاݙے نال محبت کریسی۔ ویغفر لکم ذنوبکم، اللہ تہاݙے گناہ معاف کر ݙیسی۔ واللہ غفور رحیم، اللہ بخشݨ والا مہربان ہے۔ میں کوئی کما حقہ اتنا ٹائم نہیں بچا۔ ویسے اڄ میݙا قصور کوئی نہیں، اڄ قسمت دی ڳالھ ہے، قدرت دی ڳالھ ہی بݨ ڳئی ہے۔ میں ٻیٹھا ہوں رش وچ، بندے او آکھے میں جلدی، میں پہلے تے، او آکھے میں نوک تے بݨی تو میرے سائیکل موڑ تے میرے ٻال تے۔ اے میں رش وچ ٻیٹھا بھی، میرے فون the time مکݨ سائے نے، میں 9:30 شاید پہنچݨا ہا، اندازہ ہی میں، میں اتھاں لکھ کے 9:30 ختم ہے، میں بھل ڳیا۔ ایں ڳالھ میں آ ڳیا ہمی، تے میں الحمدللہ تقریباً 8:30 دا شاید آیا ٻیٹھا ہوتا۔ تاں میرے سڄݨو، میں جناب دے سامݨے عرض کرݨا چاہاں کہ ترائے منزلاں طے کرݨیاں پوندین، ایندا ادھار رہ ڳیا۔ کتھے تہاݙی ساری قسمت میل ملاوے، یا جمعے تے تشریف گھن آسو، میکوں اوں ویلے راہ لوائے چا کہ او ترائے منزلاں کیڑھے ہن جنہیں یار دی محبت والے ہن۔ او فنا فی شیخ ہے، او فنا فی رسول ہے، او فنا فی اللہ ہے۔ ایکوں انشاءاللہ ایویں پیش نہ کریساں، ایکوں صوفیانہ رنگ لا کے پیش کریساں۔ اللہ کلمات قبول فرما، آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب من الجميع۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. يا إله العالمين، أرحم الراحمين، غفور الرحيم، مجيب الدعوات، قاضي الحاجات، حلال المشكلات، اساں تیرے عاجز بندے مالک، سارا پڑھیا قبول فرما۔ خیرات، کلام، طعام، مالی، زبانی، بدنی، مرکب، جملہ عبادت ثواب، دین ثواب، شرف قبولیت عطا فرما۔ تحفۃً ہدیۃً پاک محبوب سید عالم محمد مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ مشرف فرما۔ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیۃً تحفۃً پیش کرݨ بعد عادت و تمام انبیاء مرسلین خلفاء راشدین اللہ تعالیٰ اہل بیت کرام صحابہ کرام تابعین تبع تابعین فقہاء نقباء رقباء اغواث اقطاب اوتاد ابدال چشتیہ سہروردیہ قادریہ نقشبندیہ صابریہ شاذلیہ جنیدیہ طیفوریہ صوفیہ جمیع اولیاء مسلمین و مسلمات مومنین و مومنات بالخصوص جس مرحوم ایصال ثواب واسطے کٹھے تھئے، اوندی روح کوں ثواب عطا فرما۔ اللہ سئیاں اوندے سارے گناہ معاف فرما، صغیر کبیر گناہ معاف فرما، عفو و تجاوز عطا فرما۔ مالک اوندی منزل آسان فرماویں، اوکوں قبر دے اندر سکون و راحت نصیب فرماویں۔ یأتیہ من روحها وطیبها ویفصل فیها مد بصره، ٹھڈی ہوا اور پیاری خوشبو عطا فرماویں، تا حد قبر وسعت عطا فرماویں۔ مالک الملک حضور دی سنڄاݨ، پہچاݨ، عرفان اور شفاعت نصیب فرماویں۔ حساب کتاب آسانی عطا فرماویں۔ ایمان تے اوکوں ثابت قدم رکھیں۔ رب اغفر وارحم انت خیر الراحمین، رب اغفر وارحم انت خیر الراحمین۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ پسماندگان واسطے، لواحقین ورثاء واسطے صبر جمیل دعا دے مالک، او صبر جمیل عطا فرما۔ یا اللہ، ہر شخص دا، ہر بندے دا گھر چوں ونڄݨا ہوندے، اوندے بعد بڑا انقلاب ہوندے، بڑی تبدیلی نظر آندی ہے۔ مہربانی فرماویں، انہاں دے حال تے رحمت عطا فرماویں، انہاں دے گھر تے رحمتاں اور برکات نصیب فرماویں۔ یا اللہ، انہاں دے گھر کوں آباد، آئندہ اپݨے حفظ و امان رکھیں، ہر غم کولوں محفوظ رکھیں۔ اساں سارے دعاواں دے حق وچ قبول فرما۔ صلی اللہ تعالیٰ۔ دلی طور تے دعا فرماؤ، اللہ رب العزت بیماروں کوں شفا عطا فرماوے، مقروض کندے کوں نجات عطا فرماوے، بے اولاد کوں اولاد عطا فرماوے، جنہیں کوں ٻچے اللہ تعالیٰ عطا کیتے، اللہ انہیں دے نیک نصیب بݨاوے، انہیں کوں نیک بخت بݨاوے، صالحین دی صف نصیب فرماوے۔ اور حضور دے قدم تے چلے۔ جیڑھے جیڑھے میرے دوست، میں بیکار بندے کئی کم دا نہیں، میرے ذمے دوئی لائے ہوئے۔ اللہ میں تیری بارگاہ پندا ٻیٹھاں، منگتا بھکاری گداگر سوالی تیرے در دا محتاج، عاجز بندہ، ساݙے ہتھ خالی نہ ولاویں۔ مدینے والے دی عبادت دا واسطہ ہی، مدنی یار دی علم عمل دا واسطہ ہی، میرے محبوب دے چشمان مصطفیٰ دے ہنجو دا واسطہ ہی، یا اللہ حضور دے سجدے دے مقام دا واسطہ ہی، میرے نبی دے سوہݨے جبے مبارک دا واسطہ ہی، میرے نبی دے صحابہ دا واسطہ ہی، صحابہ دے عشق دا واسطہ ہی، صحابہ دی ایثار و قربانی دا واسطہ ہی، اللہ اپݨے قرآن دا واسطہ ہی، اپݨی رحمت دا واسطہ ہی، ساݙے ہتھ خالی نہ ولاویں، ساݙے پریشانی دور فرما۔ عالم اسلام دی خیر ہووے، میݙے ملک پاکستان دی خیر ہووے، ایں وسیب دے علاقے دی خیر ہووے، انہیں حاضرین دی سب دی، اساں سارے دی خیر ہووے۔ اللہ سوہݨی موت عطا کرے، پکا نمازی بݨا۔ اے دلی دعا فرماؤ یار، اللہ اساکوں پکا نمازی بݨا۔ اللہ اساکوں پنج وقت دے در تے جھکݨ دی توفیق عطا فرما، جبین نیاز جھکاوݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ اساکوں پکا نمازی بݨا، سچ ٻولݨ توفیق عطا فرما، رزق حلال نصیب فرما، قرآن دی یاری عطا فرما، قرآن دی تلاوت عطا فرما، سمجھݨ سمجھاوݨ، ایندے حکم تے عمل دی توفیق عطا فرما۔ اللہ سئیاں صراط مستقیم تے چلا، فاتبعونی دے مطابق نبی دے قدم تے چلا۔ سوہݨی موت ݙیویں، نبی دا کلمہ نصیب فرماویں۔ اللهم ارزقنا خير الدارين واصرف شر الدارين وأحينا على الإسلام واختمنا على الإيمان بحرمة القرآن بحرمة بآخر زمان، وصلى الله تعالى على خير خلقه محمد.